مش هيطلع لي ال scope. انا عشان يطلع لي scope اعمل ايه؟ اضغط كده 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 كده، يطلع لي خوذه. بصوا خوذه scope. حلو، اخيرا scope. يا لهوي يا بابجي. لا مستحيل، لا حاشي ابد ما صايرة. اخيرا عاش يجي. كفو، كنت نفسي في scope. يا سلام. تمام، اضغط على ايه؟ كده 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 كده، AKM خوذة. جامد. oh my God، wow. كده على طول. يلا حظ او اخر فتحة. يا رب ال AKM، يا رب يا رب ال AKM. تخيلوا لو طلع AKM. يا رب يا رب يا رب AKM AKM AKM. اوه، 3 قطع material، 3 قطع material، 3 قطع material يا اخواتي. oh my God، تحول 3 قطع material. oh my God. نشوف 3 قطع material زائد 7 قطع material، 8 9 10 10 و10، وممكن اشتري قطعتين 11 12 قطعة material. يعني ممكن يجي لي 13 قطعة material حاليا. اطور AKM فوق ال max، اطور اسلحتين. جامد. حظ. انا مش لاقي حظ مين. يبقى حظ هوبا جيمنج. يلا بسم الله، يا رب يا رب يا رب. ايوه فماس عاش. ها تمام جامد. لا الارنوبه فماس، الارنوبه المجنونه. جامد، اسطورة، عاش. كده شوف يطلع ايه. دي الفتحة التانية. skip. ايوه. اوه اوه اوه. لا مستحيل، لا مستحيل، لا مستحيل. اوه 13 يا اخواتي، 3 فتحات، 3 مرات بس. هو 13 من 50. لا مستحيل، لا مستحيل، لا مستحيل. احمس 13 فتحة بس. AKM ابد مصايرة. قسما بالله الحظ بتاعي، قسما بالله وعلي العظيم، قسما بالله. انا بفتح الساعة كام؟ انا بفتح الساعة 1 2 10 بالليل، اللي هو بالليل مش الظهر. يا نهار ابيض يا جدعان، ايه ده؟ 13 فتحة جارس AKM. قسما بالله مستحيل، والله العظيم. اتحدى اي YouTuber جاله او اي حد في بابجي موبايل، لاعب بابجي موبايل، يطلع له ب 13 فتح، 13 بتاع صندوق، من خلال 13 صندوق جاله AKM. والله ما عدى ال 50، يعني يمكن واحد ولا اتنين، يعني نادر يتعدوا بالصوابع. يا نهار اسواح، يا نهار اسواح، يا نهار اسواح. انا ضغطت على دي وجالي ده. انا مش هطلع، مش هطلع من اللعبة. انا كده كده ايه. يلا هنشوف بقى الصندوق هيطلع لي ولا لا. انا مش عايزك تطلع انت، انا مش عايزك تطلع. هيافي والله العظيم بجد يعني. عمال اقول له طلع ام السكوب مش عايز يطلع. انا اعمل ايه يعني؟ انا اعمل ايه؟ يلا اخر 10. يلا دي بحظ كل واحد بيتفرج عليه دلوقتي. يلا هي زي ما تيجي بقى، تطلع ما تطلعش. هباء منصورة. اخر صندوق امداد كده. فتحنا 150 صندوق في بابجي موبايل مميز، مش طلع لي ولا scope. شفتوا بقى دلوقتي مش معانا الا بصوا هنفتح فتحة بس معلش، لازم نعمل كده علشان ايه؟ شركة بابجي انتوا عارفينها دايما بتستفزنا في الحاجات زي دي. نفتح كده بحظ. تمام، خش بقى على الصندوق مميز ومش هيطلع لي حاجة كالعادة. بصوا انا معلش انا هفتح فتح معلش عشان في الشركة بوظت لي الجليتش، بس معلش فتحة بس معلش عشان بس يطلع لي سكوب يا رب. ماشي تمام كده. 105، 105. بصوا بقى عشان نطلع ال AKM احنا مش عايزين scope، ما لو ضغطت على تحت مش هيطلع لي ال scope. انا عشان يطلع لي scope اعمل ايه؟ اضغط كده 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 كده، يطلع لي خوذه. بصوا خوذه scope. حلو، اخيرا scope. يا لهوي يا بابجي. لا مستحيل، لا حراشي ابد ما صايره. اخيرا عاش يجي كفو. كنت نفسي في scope. يا سلام. انا عايز بقى، انا عملت كده كده يطلع لي scope. تمام، انا عملت ايه كده؟ تمام. طب انا عايز يطلع لي scope ده مثلا، او scope ده، او scope ده. اعمل ايه؟ كده كده كده. ماشي تمام. اضغط على ايه؟ كده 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 كده. AKM خوذة جامد. oh my God wow. مش مشكلة الشنطة أصلا عادي. أهم حاجة طلع لي ال scope ده، بس ال scope كده نفسي فيها الصراحة. يا حرام. أفتح 10. أعمل إيه؟ أنا بجد ال scope تعبني. أنا ال scope، أنا بحب ال scope، ال scope holo ده بالذات. أنا مستحيل أضيع ال AKM ده، مستحيل مستحيل. فداك فداك. ال AKM ده تعبني قوي والله. انا مش عارف اعمل ايه تاني بجد. انا تعبني ال AKM. يا الله انا مش عارف اعمل ايه بجد. ال scope ده اللي عليك اطلع، وحيد امك، وحيد امك تطلع، اطلعوا انتوا التلاتة يا رب يا رب. افتح 10 يا رب ال scope يطلع يا رب. انا هعمل skip. ننزل يا رب يا رب scope يا رب يا رب يا رب. يا نهار ابيض يا نهار ابيض. 15 صندوق راح يا حرام. لا، مش بفتح كل 50. مش مشكلة الحمد لله. اهم حاجة طلعت لي الخوذة. حلوة الخوذة. مش عارف ايه اللي جالي، نشوف. هو انا جالي ايه؟ قنبلة؟ هوب جالي nade. سلاح ال AKM. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. يا جدعان ال scope انتوا تعرفوا انتوا فين يا عم؟ فين يا عم؟ تعال فين الورشة الخرافية؟ فين المختبر؟ تعال تعال. ال scope بكام؟ انا ممكن اطوره على فكرة kill message. انا معايا 9 قطع material، اكتر من 12 قطعة. 9 10 11 12 لا 13 14. لا عشان اطوره ده محتاج 15 قطعة material، صعبة ده، او 16، فمش هقدر اطوره هنا. ممكن اطوره kill message، وبعد كده ممكن اطور سلاح التوماسون. نشوف البتاع ده بكام، اللي هو بكام؟ اوف، 1200 شدة، يا حرام. بس ده حلو برضه، بس الجديد ده ب1600 شدة يعني كويس ان هو طلع لي الذخيرة اصلا. يعني هو المهم 300 شدة رخيص، بس يا جدعان 1200 شدة يا حرام. افتح الصندوق تاني ولا اعمل ايه؟ انا مش عارف يا حرام. معايا كام قطعة؟ معايا كام صندوق؟ 19، 15 وخمستاشر، 30، 30 مش هيكفي للأسف. طبعا كده يا اخواتي اعتقد وصلنا نهاية الفيديو. طبعا زي ما انتوا شفتوا طلعت ال AKM مرتين، والحظ بتاعي كان حظ خرافي بمعنى الكلمة. طبعا الحظ بتاع ال AKM جامد. طبعا كده يا اخواتي وصلنا نهاية الفيديو. يا رب يكون الفيديو عجبكم، فيديو سلسلة تطوير ال AKM ان شاء الله هيكون فيديو قادم بإذن الله، قبل سنة 2025 ان شاء الله، في شهر ديسمبر او شهر 1 في 2025. بس اشوفكم على خير بإذن الله من قناة جيم بليز 5. بس اشوفكم على خير بإذن الله من قناة جيم بليز 5. والسلام عليكم ورحمة الله وبركاته.